Наша країна, вона дуже багата на природні ресурси. يمكن اعتبار الاستاكوزا النهرية أو كما تسمى جراد البحر من الكنوز الوطنية إذا أحسن استثمارها. Розпочинаючи з нашого господарства, відновити поступово цю галузь в Україні. منذ بدأت مزرعتي وعلى مدى 16 عاما لم ينخفض سعرها أبدا، كان يرتفع باستمرار، وعمليا هذا الكائن لا يمرض أبدا. Ось такого він у нас зовсім не боляче. لا يعض على الإطلاق، هو كائن لطيف ولذيذ ومدر للربح. Невеликий, але вже плодоносний рак. أوكرانيا لديها آفاق كبيرة لتطوير مزارع جراد البحر نظراً لوفرة مصادر المياه العذبة، الأنهار والبحيرات وقنوات الري المهجورة، وهي غير مستخدمة. На початку 2000-х років, займаючись дайвінгом, في أوائل الألفية بدأت الغوص. كان من الممتع جدا بالنسبة لي أن أراقب عوالم الماء السفلية في أنهارنا، وهناك قابلت جراد البحر طويل الأصابع. إنه النوع الرئيس من القشريات في أنهارنا في المناطق الجنوبية. рак, який є основним видом рака в наших українських ріках. Хоча на Україні є هناك طلب أيضا على نوع ليمانسكي أو الجراد الأزرق، لكن طعمه ليس فاخرا. поступається в своїх смакових якостях. Я почав за ним بدأت في مراقبة سلوكه وتحليله واستخلاص النتائج، ووقعت في حب هذا العمل، وبمرور الوقت جاءت الفكرة لإنشاء مزرعة. в 2015 في عام 2015 بدأنا مشروعا يهدف إلى دراسة استزراع جراد البحر في الطبيعة. هذه عملية معقدة وطويلة ولكنها ممتعة للغاية. Це такий досить складний і довгостроковий процес, але він يمكن اعتباره أحد كنوزنا الوطنية. في وقت من الأوقات صدرت من أوكرانيا إلى تركيا، حيث يوجد هناك اليوم كثير من مزارع القشريات، والآن تركيا هي الرائدة في تربيتها. ракорозвідних ферм, і насправді Турція є лідером по вирощуванню. عندما بدأت مزرعتي أردت استعادة هذه الزراعة تدريجيا إلى أوكرانيا. поступово цю галузь в Україні. عادة ما يربى جراد البحر الأوكراني في مزارع صغيرة، المزارع الكبيرة لا تزيد عن 5. غالبا ما يصطاد جراد البحر هنا في المياه الطبيعية، وإذا كنا نتحدث عن الخزانات الاصطناعية فيمكن أن تكون هذه مزارع سمكية، حيث يعتبر استزراع جراد البحر من الأعمال الجانبية. وفقا للبيانات الرسمية صيد 20 طنا فقط من جراد البحر في المياه العذبة في عام 2018. На жаль, більшість господарств рибних لسوء الحظ تركز معظم مزارع الأسماك على تربية السمك، ولكن إذا تمكنا من إكثار الاستاكوزا النهرية فهي ستغوص مع الوقت لتعيش في قاع الماء، حيث تشعر هناك بالأمان. ці дві позиції можна між собою суміщати. ولن تكون الأسماك المجاورة خطرا عليها، وهناك أنواع من السمك تتعايش بسلام مع جراد البحر مثل الكارب الفضي دون التسبب في أي ضرر على الإطلاق. Інші види риб прекрасно уживаються з раком, не наносять йому ніякого вреда, і колонії досить пристойно розвиваються. لقد استغرق تطوير المزرعة وقتا طويلا، والآن تشكلت مستعمرات جراد البحر وتراكم لدينا مستوى كاف من المعرفة، وهو ما يكفي لبدء مشاريع كبيرة لإعادة كائنات الأنهار المختلفة ودخول السوق. في أوروبا الغربية الطلب على جراد البحر أعلى من العرض بعدة مرات. هذه ميزة كبيرة لصالح المربين الذين قرروا إتقان هذا العمل. Насправді, економічно вирощування рака من الناحية الاقتصادية فإن زراعة جراد البحر الكبير مجدية جدا، فمن كيلوغرام واحد فقط من بيوض إناثها سنحصل في 3 سنوات على 30 إلى 40 كيلوغرام جاهزة للبيع، وعليه بعد أن استثمرنا 6 يوروهات في كل كيلوغرام نحصل على 180 يورو في 3 سنوات. отримуємо близько 180 євро через 3 роки. Выращивание раков в Украине является перспективным, так как эти членистоногие не требуют... تعتبر زراعة جراد البحر في أوكرانيا واعدة،
لأن هذه المفصليات لا تتطلب أي رعاية خاصة أو تغذية أو تكاليف أعلاف عالية، فهي تتغذى بشكل أساس على العوالق، وبالتالي فإن المطلب الرئيس هو خزان ماء طبيعي أو اصطناعي، والقدرة على صيدها وتخزينها وإيصالها إلى نقاط البيع. هي باهظة الثمن، حيث يبلغ سعر كيلوغرام واحد من جراد البحر 9 يوروهات. أما إذا كان الكيلو من لحمها النقي فقط يمكن أن يصل من 60 إلى 70 يورو. Мясо раков, стоимость может составить порядка 60-70 евро за килограмм. Від кожної самочки отримується у природних умовах близько 100 до 120. في ظل الظروف الطبيعية نحصل على 100 إلى 120 بيضة من كل أنثى. مع وجود وسط مائي معد جيدا يكون معدل البقاء على قيد الحياة من 40 إلى 50%. تعيش الفراخ بجانبها ل4 أيام، ثم تذهب للحصول على طعام وتتحول في النهاية إلى جراد بالغ. في السنة الأولى ينمو حتى 10 جرامات، في الثانية حتى 25، في الثالثة يصل إلى 50 جراما. Це і є наш найбільш розповсюджений на Україні. هذا هو جراد البحر طويل الأصابع الأكثر شيوعا في أوكرانيا، أو كما يطلق عليه أيضا السرطان ضيق الأرجل. هذه أنثى متوسطة الحجم، وزنها 50 جراما، عمرها 3 سنوات. في باطن الذيل لديها بيوض. في هذا الشكل نحتفظ بها ونطعمها الغذاء المكون من نبات القراص والخبز الأسمر والبطاطا المسلوقة. إذا أردنا جرادا كبيرا يجب تغذيته بشكل أكبر. العلف رخيص وهو لا يستهلك علفا معينا. يعتقد البعض أن علفه من الأسماك أو اللحوم. في الواقع مصادر أكله متعددة، لكنه يأكل النباتات التي تحتوي على نسبة عالية من الكالسيوم بشكل خاص، لأنه يحتاج في نموه إلى كمية كبيرة من الكالسيوم. в яких є підвищений вміст кальцію. Тому що рак за рахунок кальцію він росте. Насправді забобонів з приводу раків дуже багато. هناك قول يدعي أنها تتغذى على الجيف. نعم، أحيانا يأكل الأسماك الصغيرة والقشور والعلاقات فقط كغذاء إضافي. Він може споживати смолу рибу, ракушок, п'явок і таке інше в якості додаткового корму, але це не основний його корм. يعد تحضير الخزان شرطاً مهماً لتربية جراد البحر. من الضروري البدء بتحليل مفصل للتركيب الكيميائي للماء والتحقق من مكوناته ومحتوى الأكسجين والنترات والنتريت. Трапляються випадки, коли різко погіршується екологічний стан водойми. هناك حالات تتدهور فيها الحالة البيئية لخزان الماء، ويمكن أن يزحف جراد البحر من خزان إلى آخر. سجلت مثل هذه الحالات، يمكن أن ينتقل حتى 200 متر على الأرض. كيف يدرك ذلك؟ يبقى هذا الأمر لغزاً محيراً. Наука каже про те, що раки живуть. يقال أن جراد البحر يعيش حتى 20 عاماً، لكن في الظروف البيئية الحديثة أعتقد أن هذه المدة تتراوح بين 12 إلى 15 عاماً. يمكن أن يصل طوله إلى 25 سنتيمتر والوزن إلى 300 جرام، وهذا نادر جداً. Трапляються в природі, тому що дуже часто їх вибивають різними методами, промисловими виловами, неконтрольованими. الأحجام الكبيرة ليست محببة في المزرعة لأنها تخيف الأحجام الأصغر منها، وتحديداً الحجم المتوسط، وهو الأنسب للتزاوج، ويمكنه تخصيب أكبر عدد من الإناث. У колонії великої кількості великого рака він відлякує середнього рака, який є في حين أن جراد البحر الكبير لا يستطيع اللحاق بالأنثى، ويتسبب هذا بموت المستعمرة في النهاية، ولهذا يكون اصطياد الأحجام الكبيرة ضروري. І відповідно певна кількість самок у колонії залишається неоплодотвореними. І відповідно колонія з часом буде погибати. Тобто виїмка великого рака з водойми із колонії, вона необхідна. في الشتاء يكمن في القاع ويكاد يدفن نفسه بالكامل في الرواسب اللينة الموجودة في الأسفل، في الأوراق وفي الجحور. لا يخاف مناخ أوكرانيا البارد. الشيء الرئيس هو كفاية الأكسجين.
В основному раків споживають гурмани і вважається في الغالب يفضل جراد البحر من قبل الذواقة، وتقديمه يعد ضيافة وتكريما للضيف. специфічна страва, яку полюбляють дуже багато людей. Під час приготування раків ми أثناء تحضير جراد البحر نضيف المكونات التالية: це сіль, схід. ملعقة ملح لكل لتر ماء، Ми кидаємо сюди ورق الغار، листок, кидаємо перець чорний, فلفل أسود نصف ملعقة، звичайно, نبات القراص الذي يعطي طعما فريدا، своєобразного і незабутнього вкусу ракові. І тільки وبعد ذلك فقط نضيف جراد البحر. час треба 15 دقيقة تكفي. 15 хвилин. То есть мясо рака можно использовать все. يمكن تناول جميع أجزاء لحمه باستثناء الجهاز الهضمي وبعض الأعضاء الداخلية. Лапки. Вот, то есть там более такое уже полноценное мясо, все остальное. هو منخفض السعرات الحرارية 95 إلى 100 سعرة حرارية لكل 100 جرام. То есть где-то 95. كمية كبيرة من البروتين مع الأحماض الأمينية الأساسية الكاملة. Содержится большое количество белка. с полноценными هو قليل الدهون، ينصح به للأشخاص الذين يعانون من أمراض القلب والأوعية الدموية وارتفاع نسبة الكوليسترول في الدم. использовать тем людям, у которых есть сердечно-сосудистого العيب الوحيد هو تسببه بالحساسية أحيانا، профиля. وللمراهقين يجب تقديمه بعناية، لكن لا ينصح به أبدا للأطفال دون سن 3 إلى 5 سنوات. Что мясо достаточно аллергенное тоже. اللحم نظيف تماما، مكتمل في تكوين الأحماض الأمينية. Давать على النحو الأمثل عندما يتم طهي جراد البحر وتناوله مباشرة بعد الطهي، يمكن تخزينه لمدة تصل إلى يومين، тут же буквально كحد أقصى 3 أيام في الثلاجة في نفس المحلول الملحي الذي طهي فيه، حيث يفسد اللحم بسرعة كبيرة، وعليكم توخي الحذر. мясо очень быстро портится. Нужно быть осторожным с этим. Не так давно ми спільно із моїм товаришем منذ وقت ليس بعيد أنشأت مع صديقي برنامجا لدراسة وضع جراد البحر وتجهيز المزارع لتربيته في أوكرانيا. на основі цього вивчення, направивши певні документи, кошторисну документацію. أرسلنا هذه الدراسة إلى أكاديمية العلوم وحصلنا على الموافقة الأولية لمشروعنا. Перше позитивне затвердження для того, щоб розпочати більш активнішу ще діяльність. سنبدأ قريبا نشاطا أكبر في تربية اليرقات. Готові потім будемо надавати для господарств. على أساس مزرعتنا ستنشأ منصة علمية لدراسة جراد البحر طويل الأصابع. Площадки, наукові площадки із вивчення. قريبا سنتمكن من دخول السوق بأحجام كبيرة. Зможемо вийти через деякий час на ринок із досить пристойними розмірами і тонажами. Моя земля – це те місце, مزرعتي هي المكان الذي أصب فيه اهتمامي وأمارس شغفي. яку я люблю, до якої я відношуся. أحب هذا العمل وأتعامل معه بحرص بالغ. Моя земля – це те місце, де я приношу أرضي هي المكان الذي أحقق فيه الفائدة. і прикладаючи зусилля. العمل هو الفسحة التي يحقق المرء فيها ذاته ويكتشف نفسه ويقدم الفائدة. Задоволення від того, що ти живеш на цій землі, що ти أن تتاح لك الفرصة لإطعام عائلتك وأطفالك من إنتاج يديك لهو أمر رائع، وهو قمة السعادة بالنسبة لي. суспільству, а не лише собі. Що ти маєш змогу своїм хлібом годувати свою сім'ю, своїх дітей. Для мене моя земля – це та земля, в яку я вкладаю свою душу і серце.